زمون علاقو کی ترتیب دا دے چې نن پروگرام دی، نن یو زنانا دی پروگرام تا کم جوڑا واچولا نو که سبا تا پچم گاون کی یو پروگرام دی نو دا جوڑا سبا تا نا چاہیے. اے دا با جوڑ مسلمانان استاو زناو کم داڑت شتا کنا. جزاک اللہ ماشاءاللہ. مونگ تا خود زمون زناناو خدا نارینس پیمو تا روستی خوا دا یو زنانا سندکون ڈکی دا جوڑو خوا او دا سی دا زردول سو جوڑو نا 5,000 8,000 10,000 12,000 سڑی تویرہ چلاوا اختے دا سے مصیبت دکھا. نو بیا دا آغا خزی خواہن پا مینس کے انڈرسٹینڈنگ ہم نہیں، بیا دا آغا خزی خواہن پا مینس کے یو بل سرا مینا الفت محبت ہم نہیں. آغا سڑیوی دی خزی خود خیر تکین علم خواہ ارم میاش کے 2 جوڑے روڑم او کلگی جوڑی پا کیساری کی نو بیا علتا صاحب مور کر تختی خواہ نو بس پریشانی اغم و یختای پاک کل بدی بلانا خلاصی گما. دا سوالو نکی خواہ بلکہ یو علاقہ کی یو سڑیو دا خزا نا جوڑا شوا کنا نو سچل پیوشو نو خلقوی دا جوڑے مڑا شوا نو اغیل غسلم ورکا نو کپنم والا ورکا دا جنازے اعلانم وشا جنازہ روانا دا چکٹے دا جنازی روان دے کسانو نیولی دی چتا دا بجلے استن سرا کٹ جنگی دلی دے نو آغا خزا پوشت کرا غلیوی سکوی را سرا ایوی دا خود جوندے دا واپس راوستے دا علاج معالجے کولو بیا لگا ٹک شوا یو 3 میاشتے بعد بیا مڑا شوا نو چی بے کل جنازہ روانا کڑے دا خاون تے مخ کے روان دے وہ ایماندارو خیال کے استن سر بیاو نا جنگوے خوا چتا بیا را پانسی نو بیا بداغا کسی نو زکا آخرت مخیط نشتا نو میدان محشر مخیط نشتا دا حساب کتاب رز مخیط نشتا آغا رز مخیط نشتا پا کما رز چی با اللہ خپل بند سرا ڈارک خطاب گئی وائے زما بندہ دا کار دے ولی کڑے دا دی بندہ او دا اللہ ترمین زبا سوک ترجمانی کا ان کی نہیں دا سے ورزی مخیطوا چی پا آغا ورز باندے با دا طول خلق موجودی دا آدم علیہ السلام نراوالے دا نبی علیہ السلام دا آخیری امتی پورے با موجودی پیو میدان کی بئی او اعلان بوشی وامتاز اليوم ایوہ المجرمون دا مجرمان پا کی ادرے گے. اللہ دی مونگ دا آغا رز دا شرم نوسا کی خواہ سونا سخت رز بئی چی دا اللہ را طرف نا اعلان ہوئی دا مجرمان ادرے گے تا بسونا پریشانی دلتا چی مونگ پریشان شو دلتا چی مونگ مصیبت کی گیر شو مونگ وایو مڑزان لتسلی ورکو چی مڑش ما مصیبتوں با ختم شی کنا وہی اب تو کہتے ہیں کہ مر جائیں گے مر کے بھی چین نہ پایا تو کدھر جائیں گے. التا بچتا زبیا نو دا آغا دور زنانو سرا دا مونگ تبلیغ والا مشران ہوئی یو تعلیم کور کے کوئے نو یو محلہ کے کوئے دا صحیح ہوئی خواہ دا صحیح خبر دا چی کور کی دا صحابیاتو سیرت بیانی گی اثرات بے ڈیری نو زنانا را جمشوی نو دا سکاریو کہ یو زنانے پا کے نمائندہ جوڑا کا چی تلال شاہ دا نبی علیہ السلام نا تپوسو کا گورا بی بیانیم تپوسو نا کیا دی بنا دیر واقعات تھی احادیث مبارکاو کے بلے یو زنانم تپوس کئی